او صدی، مولا ترا سیار ہدا داتا صدی بچنی۔ دارا نئے کلام اگر۔ او شا کلام جان دارا نئے شا غیرا کتا ہے۔ شا نبی مولا وعدش کا۔ کلام بگی سنی جوگ بندی گاڑی تو وردشا چست نبی۔ یہ نبی سوچے مولا ما رو ودا یکے رو نندو گاڑی رو پدا صدیا چلو۔ ما ہمدا انتظار کنوں دا گاڑی نہ رو، ما ہو پون نہ ہوں۔ ہاں مولا، تو ادا نشتگئے؟ چیا یہ جاگہ تو بہا زورتا؟ انا۔ ادا نندا زن گناہ ہے؟ انا۔ ترا دکھا نہیں برو تیرا آگے تو چیز جست کنے۔ یہ مولا پورا ترا لاٹ گوں، اترا انچے جستے کو من جندا ہو مجا۔ تو من کاری زن حراب تا؟ انا۔ تو زن منا زائی داتا؟ انا۔ ما ترا گڑا پرچی جنگ، منا تی جنگ ہچ مقصد نہیں۔ مولا مرچی ترا چون ہے تو گنوکے سارا تو مرچی دگوڑے گپ جنگا ہے۔ ما زن وتی سرا ہاک پہ ریچگا مگریا گوں تو شے مگن وکوں۔ یہ چاچا مرچی گنوکے اس طرح جن نے کپتا۔ شیا بیل تو چے تو تیرا آگے۔ برو ترا گاوز برا وسرا سوبیگیں بے فائدہ جست۔ میں سر درد دیا داتا۔ یکے گاڑی والا یا مردم پریشان کتا نرو مت صدیا چیز بکنو سوبیگیں وشتاتا۔ او، مولا ادا چی کن وتا سنگار گئے؟ او، بلوا حجا موچے ادا چی کن وتا سنگار گئے؟ شا کلام بجا بلکہ مسیت راہ بیا آلتا۔ مولا بیا، بیا ادا۔ ہاں، کئے؟ چیے؟ ہاں مولا تو کوکار کتا، تی نوک چالوشی واجہ۔ چیے زانا؟ او ادا چی کنے وتا سنگار گئے مسیت آہیں بر بانگا بدے بیا وہدے ما پشت پہ نماز آ۔ انی و نماز ٹیم نے ما برو بانگے بدیا۔ نماز ٹیم تو اگارے۔ آ ٹیم کہ نماز بھی بھر تو کجا ہے؟ شر انچ بیتاری نہ لوٹی بر بانگا بدے۔ انی و بانگ ٹیم نے ما چطور برو بانگ بدیا مولا تو گنوکے سار نے میلا۔ گنوا باتا وا برو تیرا آگے منا گنوا مگوا۔ بسرا دا نشتگے زار گپتگے مردم بددعائی دے تو۔ ارے ترا پیر بلا برو تو۔ شر رہے گا صاحب من صدیق ندی بلی گاڑی والا کجا بھی۔ ہاں طارق، تو نوکے سائیکل زرت من جوس کیک نہ وارتا۔ کما مکان واجہ۔ سجے بازار ما جوس کیک وارتا، تو آ ٹیما گار بیتگے۔ نوکی اتکے کیک جوس وارے منا۔ اوئے تارکو بارکتا انگو چارگاں ہر کس کا گاڑی کے را رسکان جانا رو۔ تو شریں درویں بازار جوس کیک وارتا، منا بوارے تر چی بی؟ واجہ ما دمبرا اچو وارے نگا، زی مصدقہ منا گرتا وارے، پیری ٹالکا گرتا وارے، شما ما روچا بیات کینے، نبی من گونا یوڑا۔ شاہ کلام بجا من صدیقا مگنداں شریں۔ او تو یا جوسی آ چو سرا جہال کرے؟ آو تی جوس وارین گا اور من سار بورز بھی۔ برو وہ 20 کل دے کی بینا یکی زیر پوار۔ یہ مولا جوس سرا مرتے ہم جوسے وارے نے من صدیا بگنداں برانتے۔ تو یا جوسی نہ وارے نے؟ باقا یہ جوس وارے نے، شیرے نے، برے ماتر وارے نے۔ برے، برے۔ مولا منا جوس نہ وارے نے۔ تو مار کتا برے ترا وارے نہ ہوا۔ وہ واشی گپی اور بو منا وارے نے ہوا۔ سنگت ساتھ دے جو ساتھ سیزان ہے۔ آؤ۔ دو بدر۔ بزی پنجاہیا دہی ہو تئی گم زیرے وان۔ واللہ زن ترا شوقی بیتا۔ ترا کھانی جو صاحب پشتا ماندے برو۔ او، یہ گاڑی والا انگا گار ہیں۔ برو تو دسی نشتگے۔ ما شمارا جوز واری نی پشتا ماندے، برو چی کنے من کرا نشتگے۔ ملا ترا چون مرچی تو جذباتی ہے، تو ششر مردمی بیتگے۔ منا شمئے بازیں جستا من سر مات برتا، گنوکے کتا منا۔ ملا چو موا انشاءاللہ سوار بے، سوار بے تو۔ گاڑی والا آت۔ ہو، یہ صدیق کپی قائد اعظم آد کپی گون نہیں شما تا وسرا کشتا۔ صبح نیم گاڑی انتظار ہوں، گاڑی کدی گرو، یہ صدیق کپی ما کورمین گرم سرا نشتے کٹنگی کشگن۔ ملا ترا چون ہے تو مر دیر ترک کو؟ ملا تو دگہ وڑا کو، ما بارے زمین چاڑ بھی دکان سرگا۔ برای شما والا سردار دے داتا صبحگینی گڑیا گڑیا کنگا منا 5 کلدار نقصان آتا۔ چہ چو کو میں جوس برتا۔ ما چیز نشہ جین نہیں سر شما۔ یا کلام بگی شمنی وہاد ہو با، 5 کلدار منی شو۔